مڑاداریں چاروکاں، یک رندے پدا وش اتکے، گپ دیما روگیاں۔ او ادا مئی گورا ڈاکٹر توصیف احمد لائن سریں، چارے کہ ڈاکٹر توصیف احمد اے باز اہم ایشو سرا چے گوشیتے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ جی، وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ جی، آپ سنائیے۔ جی، جی۔ ڈاکٹر صاحب، مردم شماری اور قومی تشخص پر ٹاپک ہے، آپ اس کے بارے میں کیا کہیں گے کہ آج کے سرمایہ دارانہ دور میں دنیا کی تمام قومیں یا تمام زبانیں بولنے والے دنیا کے کونے کونے تک پھیلے ہوئے ہیں، ان کونوں یا ان ممالک میں ان کو کیا یہ حق حاصل نہیں کہ وہاں پر رہ کر بھی وہ اپنی قومی تشخص کو زندہ رکھیں؟ یہ بہت بنیادی بات ہے اور you N او کا جو انسانی حقوق کا چارٹر ہے، اس نے اس بات کی ضمانت دی ہے کہ ہر شخص کو اپنی قومیت اور قومی تشخص کو برقرار رکھنے کا حق ہے، اور کسی گروہ یا ریاست کو اس بات کا حق نہیں کہ کسی فرد یا گروہ سے اس کی قومیت کا حق چھینے۔ یہ بنیادی حق ہے اور اس کو دنیا میں کہیں بھی برقرار رکھا جا سکتا ہے۔ اچھا ڈاکٹر صاحب، آپ یہ بتائیں کہ مثلاً بلوچ کا جو معاملہ ہے، بعض اوقات سیاسی بنیادوں پر یہ اٹھایا جاتا ہے، اس کی تشخص کو اٹھایا جاتا ہے۔ جب سینسز ہوتے ہیں تو بلوچوں کو گنا جاتا ہے، وہ پاکستان کی یا کہیں کی 2% آبادی شمار کی جاتی ہے۔ کیا آپ یہ سمجھتے ہیں کہ بلوچوں کو ہمیشہ یہ کہہ کر دوسری قوموں میں مرج کیا جاتا ہے کہ وہ قومیں پھر کسی اور قوم کی دشمنی کی بنیاد پر بلوچ کو بھی کہتے ہیں ہمارے ساتھ شامل ہو جائیں؟ کیا بلوچ کو یہ حق حاصل نہیں ہے کہ کہیں پر بھی رہ کر وہ اپنی تشخص کو برقرار رکھے؟ بالکل بنیادی حق ہے۔ میں نے کہا کہ you N او کے چارٹر نے اس کو تسلیم کیا ہے اور پاکستان کے 1973 کے آئین میں قومیت کا جو تشخص ہے، اس کے حق کو تسلیم کیا گیا۔ تو وہ کہیں بھی رہے، کسی صوبے میں بھی رہے، اس کو حق ہے، اس گروہ کو، کہ اپنی علیحدہ شناخت برقرار رکھے۔ اچھا ڈاکٹر صاحب، آپ اس مسئلے پر کیا کہیں گے کہ ہمیشہ سندھ میں جب مردم شماری ہوتی ہے تو بعض اوقات ہم یہ دیکھتے ہیں کہ بہت سارے سیاسی لوگ یا دانشور دفاعی پوزیشن میں جاتے ہیں۔ کیا دفاعی پوزیشن کے بجائے دانشور اس بات کو ریئلائز کریں کہ ہر قوم کو اس کو قومی تشخص زندہ رکھنے کا حق حاصل ہے، یا کوئی قوم اتنے 50 یا 60 سالوں سے رہ رہی ہے، یا اس کو ایکسپٹ کیا جائے، یہ نہ کہ اس کی دشمنی کی بنیاد پر کسی اور کو اپنے ساتھ مرج کیا جائے؟ یہ بالکل بنیادی بات صحیح ہے کہ سینسز واضح طور پہ ٹرانسپیرنٹ ہونے چاہیے اور جو شخص بھی اپنی جو بھی قومیت ظاہر کرے، اس کا اندراج ہونا چاہیے اور اس کی بنیاد پر جو ہے وہ رائے شماری کے نتائج ہونے چاہیے۔ اس میں تو کوئی دو رائے نہیں ہے۔ اب یہ کیونکہ ٹرانسپیرنسی کا مسئلہ ہے، اس پہ بہت سارے لوگوں کو تحفظات ہیں۔ جو سندھ میں خانہ شماری کا کام شروع ہوا ہے اور جس کی بنیاد پر مردم شماری کا معاملہ ہوگا، اخبارات میں آج بھی بڑی تفصیلی خبریں چھپی ہیں۔ تو یہ تو اب حکومت کا کام ہے کہ یہ خانہ شماری کے اور مردم شماری کا جو پروسیس ہے، اس کو ٹرانسپیرنٹ کرے۔ اچھا، ایک تو یہ کہ شفافیت، ایک مسئلہ آپ نے بیان کیا، اور دوسری جانب ہم یہ دیکھتے ہیں جو ایتھنک جو مسئلے ہیں اس ملک کے اندر، آپ کیا سمجھتے ہیں بحیثیت ایک دانشور، کم از کم ان ایتھنیسٹی کا مسئلوں کا کیا یہ حل نہیں ہے کہ ایک دوسرے کو تسلیم کیا جائے یا نہیں، ایک دوسرے کے سامنے کھڑا ہوا جائے؟ نہیں، بالکل ایک دوسرے کو تسلیم کیا جائے اور جو جس کی قومیت ہے اس کا ویسے ہی اسی طرح اندراج ہو اور ویسے ہی نتائج آئیں، تو پھر جو ہے ایک ہم آہنگی اور ایک اچھی فضا قائم ہو سکتی ہے۔ کسی بھی گروہ کو یا قومیت کو نظر انداز کیا جائے گا یا اس کی حیثیت کو مردم شماری کے عمل میں ریکارڈ پہ نہیں لایا جائے گا، تو اس کے منفی نتائج ماضی میں بھی نکلے ہیں اور اگر اس دفعہ ہوگا تو اس دفعہ بھی نکلیں گے۔ ڈاکٹر توصیف احمد صاحب، آپ کا بہت شکریہ، آپ نے وقت نکالا، ہمارے ساتھ رہے۔ مڑادار چاروکاں، اشت ڈاکٹر توصیف احمد وتی گپانا جنگ ءَ۔ ڈاکٹر توصیف احمد ءَ ہم اے گوشت کہ میان استمانی درگت ءَ دنیا ءِ کجام ہم راج ءَ اے حق حاصل ایں کہ آ دنیا ءِ کجام ہم دمگ ءَ نشتہ کہ آ وتی ہما راجی پجار کہ استیں، آئی ءَ زندگ بداری، آئی ءَ دیما بیاریت۔ نوں اے یک دانشوری ءِ گپ بوتاں، آئی چہ پیسر بھی گپ بوتاں۔ نوں ایش کہ بلوچ ءِ انچو پیش ءَ ما گپ جتگا کہ بلوچ پاکستان ءِ مستریں ہما کہ قومی یا تو ایش کہ نسلی آبادی کہ گوشگ بی، آ بلوچ ءِ سرا مشتمل ضرور استے۔ نوں ایش کہ ہما مردم کہ وتی سیمسراں چہ در اتکگاں، بعض اوقات اشے کہ روزگار ءِ سلسلہ ءَ، بعض اوقات اشے کہ قحط ءِ سلسلہ ءَ، بعض اوقات اشے کہ نارمل حالات نہ بوتگاں، آیانی سلسلہ ءَ در اتکگاں، دگہ جاگہے، دگہ ہند و دمگے ءَ شتا نشتگاں۔ نوں اشے کہ آ اودا نندگا یا ہما دمگا کہ بلوچ شتا نشتگاں، پدا ہما دمگاں چہ دگہ مردم وہدے کہ لڈ لوگ بیتگاں، آ بلوچ ءِ دمگا شتا نشتگاں۔ دو مسئلہ ادا دیما کئیت۔ یکے وہ اشے کہ یک راجے شتا ہما زمین ءِ توکا نشتا، مرج بوتا، اودا ہما تیوگیں چیز آئی ءَ زرتگاں تو شر جوان ایں۔ بلے اشے کہ یکے اشے کہ یک مردمے شتا نشتا، بلے اشے کہ آ وتی زبان، وتی کلچر، وتی درائیں چیز آئی ءَ داشتگاں، آئی ءَ روگا نہ اشتگاں۔ اے آئی ءِ مہر ایں، اے آئی ءِ ہما روتگاں محکم ایں کہ آئی ءَ وتی روتگاں چہ وترا سدگا نہ اشتا۔ نوں اشے کہ آ مردمانا زبردستی دگہ مردمے بیائے وتی روتگاں چہ بسندینی، تو من سمجھاں اے یک بلائیں، یک تاریخی، یک یا چنے بلائیں جبرے بیتے۔ نوں ما ادا گپ جنے بی این ایم ءِ ڈاکٹر منان، آ واجہ چاریں کہ چے گپ جنتے اے معاملہ ءِ سرا۔ السلام علیکم ڈاکٹر منان صاحب۔ وعلیکم السلام۔ واجہ تیار جوڑ ئے؟ وش واجہ، بڑے تکڑا ئے۔ واجہ منان، مردم شماری و راجی پجار ءِ سرا ما گپ جنگ ءَ۔ شما چے گوشے کہ راجی پجار کہ ادا استیں، بعض اوقات وہدے کہ مردم شماری کہ بینت، گڑا اودا اشے کہ بلوچ یا دگہ راج یک دگرانی دمگ ءَ پہلتا شنگ شانگا نشتگاں، تو چے سمجھے کہ آیاں اے حق حاصل استیں کہ آ وتی راجی پجار ءَ بداراں، کجام بھی دمگا نشتگاں؟ جی واجہ، شما دو جست کرتا، یکے راجی پجار ایں، یکے مردم شماری ایں، دو الگیں چیزاں۔ راجی پجار، بلوچ وتی راجی پجارا وتی کسیں کوپگانی سرا وتی جدوجہد ءِ بنیادا آئی ءَ داشتا۔ شما چو گوستگیں روچانی سرا یک انٹرویو کرتگ ات، حفیظ جان ءَ انٹرویو گوش داشتگ، آئی باز وشیں ہبرے کرتگ کہ مئے راجی پجار ٹہیتا کہ ما وترا بلوچ گوشاں، کسے وتی نام ءِ دیما بلوچ لکھی اور بلوچستان ءِ نام ءَ گی، ایشی معنی ایش انت کہ آئی راجی پجار بوتا۔ دومی کہ مردم شماری ءِ تعلق ءَ، مردم شماری آ پاکستان ءِ وتی یک پروسسے کہ آ دیما برگا انت کہ آ دیما الیکشن ءَ رو، آئی واسطہ کسے مردمانا حساب ءَ کاں، گیش ءَ کاں، کم ءَ کاں، آنی واسطہ بجٹ ءَ ٹاہینی، وتی حلقاں ٹاہینی، چوش کہ پاکستان ءَ گوں بلوچ یک جنگے ءَ مڑے اشتا، آئی ءَ را گوں آئی ہچ وڑیں پروسس ءَ حصہ داری نیست، نہ آئی مردم شماری ءَ، نہ آئی خانہ شماری ءَ، اور نہ آئی کسے ووٹ و الیکشن ءَ، پرچا کہ بلوچ ءَ وتی ڈیھ ءِ آزادی ءِ واسطہ نہ بچا، یک دگہ معاملہ استیں، ہما بلوچ کہ استیں دنیا ءِ دگہ دمگا پہلتگاں یا دگہ صوبہ آنی توکا نشتگاں، تو چے سمجھے آیاں وتی ہما راجی پجار کہ استیں یا ہما خانہ کہ استیں، وہدے کہ مردم شماری کہ بیت، ظاہر ہے آ بھی آئی توکا حصہ زورا، تو چے سمجھے آ وتی راجی پجار ءَ اودا بلوچ شو بکن یا بلوچی شو بکن یا دگری گونا وترا شو بکنتے؟ بچار من یک گپے زاناں نا کہ اے مردم شماری، خانہ شماری ہما کہ اے ملک ٹہیتا، اے الما 2 سالا، 4 سالا، 5 سالا، 10 سالا اے ملک ءَ وتی مفادانی خاطرا، وتی ووٹ و الیکشنانی خاطرا اے پروسس دیما برتا۔ بلے بلوچ ءِ ہما کہ وتی پجار بوتا، آ ہمودا گندگ نہ بوتا، آ گار بوتا۔ نہ بلوچ، بلوچ حیثیت ءَ زانگ بوتا، نہ آئی ءَ را کسے پجارتا۔ من ترا چو 15 سال ساری ہبرے کناں، من لاہور ءَ شتگ اتاں۔ منا گڑا یکے ءَ جست کت، شما کجا آتگے؟ ما گو، ما بلوچستان آتگیں۔ گوشت، بلوچستان، بلوچستان ما نزاناں کجا دئے۔ بلے مرچی کسے دنیا ءَ تو گندئے، چونکہ امریکہ ءِ ما رپورٹ ونتگ مرچی بلوچ ءِ حوالہ یا انوں من لیکن پروگرام چارگا بوتگوں، جی ہوا آ کسے بلوچستان ءِ سرا ایں، یا یک روچے وزیر اعظم ءَ ہم پارلیمنٹ ءِ تہا بلوچ مسئلہ ءِ سرا گپ جتا۔ ایشی معنی ایش انت کہ بلوچ ہر کجا کہ نشتا، آئی ءَ وتی پجار، وتی جدوجہد ءِ بنیاد ءَ دیما برگ ءَ انت۔ و من ہمے سرپد باں کہ ہر کجا کہ بلوچے، چاہے آ پنجاب ءَ نشتا، سندھ ءَ نشتا، کراچی چوش کہ بلوچستان ءِ وتی بہر انت، یا دگہ جاگہے ءَ جاہ منند انت، آ وتی پجار ءَ بلوچ حیثیت ءَ بکن، پرچا کہ بلوچ وتی یک قومے حیثیت ءَ، راجے حیثیت ءَ دنیا ءِ تہا ثابت کتا داتا کہ آ یک راجے اور آ یک زندگیں راجے، آ پشت کپتگیں راجے نہ، آ گار و بیگواہ بوتگیں راجے نہ، چوش کہ بازیں راج کسیں جدوجہد نہ کتگاں، گار و بیگواہ بوتگاں۔ ما ہمے سرپد باں کہ بلوچ کسیں بحیثیت بلوچ وتی پجار ءَ دیما واجہ منان، ادا باز اہمیں دگہ گپے دیما کئیت، آ ایشے کہ بلوچستان ءِ توکا انچو بلوچ، بلوچ ءِ سرزمین بلوچستان، بلوچستان ءِ توکا مثلاً دگہ راج ءِ مردم یا دگہ زبان ءَ گپ جنوکیں مردم نشتگاں، تو چونیں کہ یک پارٹی سروکے ئے، تئی خیال ءَ آ مردماں اے حق حاصل ہستے کہ وتی راجی پجار ءَ برجم بداری یا نہ بلوچ ءِ گونا مرج بکن وترا؟ واجہ، ہما مخلوق کہ آرا پاکستان ءَ آرتا ادا نندارینتا تاکہ بلوچ ءِ ہما کہ ڈیموگرافی ایں آئی ءَ را چینج بکن یا آ پر آئی واسطہ یک ایجنٹ ءِ کردارے ادا بکن یا آئی واسطہ ہما کہ آئی ڈسپلن ایں ریاست ءِ آئی ءَ را دیما برگ واسطہ پر آئی کار بکن، الما آ نہ وترا مرج کن، نہ آئی کسیں پرابلم ادا مرج بوگیں۔ بلے بازیں دگہ مخلوقے بوتا کہ آ ڈیرہ بگٹی آیاں، نوشکی آیاں، پنجگور آیاں، دگہ بازیں علاقہ کہ آ بوتگ، آ بحیثیت بلوچ مرچی پجار اگما آوانی وتی بستگیں ہر کجام بھی قبیلہ یا قوم یا تعلق داشتگ، آ قوم ءِ نام ءَ زانگ نہ باں۔ تو ما ہما قوم، ہما راج کہ آ اودا وتی پجار ءَ کہ دیما کاراں، گڑا دومی ہرچی کہ کسان کسانیں راج باں، آ ضرور کسانی پجار ختم بی۔ بلوچے اگر انچو بوت کن کہ آ جہلم ءَ نشتہ، لیہ ءَ نشتہ، دگہ جاگہ ءَ نشتہ، آ سداں سال ءَ نشتہ، مرچی کسے آ مرج بوتا گوں پنجاب ءَ، الما آ کسے وتی نہ، بلے اے وڑا نہ، نہ، پنجاب ءِ تیوگیں زرباری دمگانی توکا بلوچ بلوچی رنگ ءَ نشتہ۔ بلوچ بلوچی رنگ ءَ کہ نشتہ، آ بلوچ ہما وتی رنگ ءَ را دیما ببا، ہمارا کسے بداری، تاکہ دیمتریں روچا آ بحیثیت بلوچے ہر جاگہ پجارگ بہ بی۔ پرچا مرچی کسے بلوچ کہ جدوجہد کنگا ایں، اے نہ گوشگا کہ من جدوجہد کنگا ایں، ادا صرف ہمے ٹیریٹوری کہ آ پاکستان ءِ قبضہ ایں، بلکہ نا، آ ہما کلیں بلوچستان ءِ واسطہ جدوجہد کنگا ایں کہ ہمائی ءِ واب ءَ را نصیر خان نوری دیستا، یا ہمائی ءِ واسطہ سمندر خان جدوجہد کرتا، یا ہمائی ءِ واسطہ عبداللہ خان قہار کرتا۔ تو الما اے کلیں کہ جاگہانی ما نام گرگایاں، اے بازیں ہند و دمگ کہ چو ڈیرہ غازی خان ایں، ڈیرہ اسماعیل خان ایں، اے بلوچ ءِ بار بوتگ اور بلوچ کستیں کلیں بلوچستان ءِ واسطہ جدوجہد کنگا ایں۔ واجہ ڈاکٹر منان، ما شمئے منت وار ایں کہ شما وہد کشت گوں ما ہمراہداری کرت۔ مڑاداریں چاروکاں، اشت ڈاکٹر منان مئی گورا گپ ءَ آ وتی مارشتانا وتی وڑ پیما دیما آرگ ءَ۔ گپ اش کہ الما اے گپ ءِ ضرور گنجائش یا اے گپ ءِ ضرور چشیں ہستے کہ مردم ہما راج کہ کجام بھی جاہا شتا نشتا، یکے و اش کہ آ ہما ہسٹوریکل پروسیس ءِ گونا آ روت ءُ ہما سرزمین ءَ کہ ہما زبان کہ گپ جنگ بیت ءُ ہما کلچر کہ موجود ءُ آئی گونا یک ہسٹوریکل، یک تاریخی ارتقائی مرحلہ چہ گوزان ءَ آ روت ءُ آئی ءِ حصہ بنیت۔ بلے دومی ایشی کہ یکے زور یا زبردستی ءِ بنیاد ءَ یا آئی ءِ ہما معاشی کمزوریانی بنیاد ءَ آ دومی راج ءَ اے گوشگ بہ بی کہ اگاں تو منی گورا یا منی زبان ءَ وتی زبان نہ لیکے یا منی پجار ءَ وتی پجار نہ لیکے، گڑا تو اے ڈگار ءِ بہر بوت نہ کنے۔ من سمجھاں یا تیوگیں ادا کہ دانشور استاں، ادیب استاں، جوانیں، آیانی بھی چشیں ہمشاں کہ الما اے آئی ءَ گوں یک نوشی یے۔ ما ادا وتی گپانا دیما بریں و ادا گونڈے اوشتی ءِ وہد انت۔